ورا غرب الثريا والثرى. دبل دبل. يا سلطان. أبغى أقول لكم كلمة. الله يبين وجيه اللي عند ابو شاهين. خلصوا الجولتين باذن الله، ما جحفلوا. ما يجحفلون، ما اعطيهم مجال شباب. انا مني لكم شكر عظيم، حب عظيم على اللي قاعد شباب. تسوونه. ما يعطيهم مجال يا عصام. تمام، باقي الامور والله العظيم خذوها من اخوكم. اضرب معي فاصل شباب. امس حنا top 1، قبل امس top 1، قبلها top 1. الامور طيبة جدا. احنا اللي في ايدينا نسويه، تمام، اللي هو التكبيس، انه ما نكون ضعاف في الجولة بس. شد شباب. باقي الامور كلها جعلها ما صبرك يخلص. تمام، تابع الجولة. هاي الفاصلة النهائية يا شباب. وترى هم تقدموا. الحين التكبيس بعد يخرج، شوف. شد الشباب، تكبيس نار يا ابطال، الفرق قليل. قفاص يا الجلاد يا شباب. كفو شباب، اضرب على القفاص شباب، على القفاص اضرب لا يخلص. احلى علي الزهيري شباب. شد شد، احلى ابو شهاب، شد، لا تعطي مجال. ايش عندك ذب؟ اضرب، تعال، شد الشباب. احلى احمد وليد، اضرب قفاز بعد. احمد لف الشد، الاخر ثانية تضرب شباب، الاخر ثانية تضرب. احمد تاج الراس، ما قصرت، رحمه الله والديك. شباب ثابت الداعم 32,000 متابع انت عندك شباب، واحد تابع الثاني تابع الداعمين يا ابطال. كفو عم احمد، زهراء ماركت، كفو يا شباب. احمد وليد، سامي، احمد لطفي، سرمد، كفو يا شباب. الله يسعدك. فرة جولة كانت دعم. نطحت الجبل. والله ابو شاهين يستاهل، قسم بالله، والله يستاهل. لا اني هو. والله ابو شاهين تستاهل، قسم بالله كانه اني فزت، والله العظيم. طول عمرك، يلا اريد انطح. شوف ال score ايش قد قريب. اعطيني اسمك على السريع، اسمك على السريع. ملفك انسد وراح للارشيف. وعم احمد تاج راسي، رحم الله والديك، ما قصرت يا بطل. انا بالنسبة لي انا وشاهين ماكو فرق، قول ابو شاهين احكامك. انا من ناحيتي يا جماعة.